دگہ واجکارے دعوت دئیں، آ بیایت وتی ہیالاں درشان بکن۔ جنز ءِ باسکے دائم جنز ءَ یا کہ مارا مہر دنت۔ گوں شمئے چاپاں رفیق راچار۔ یک رندے پدا دروت و درہبات۔ زبان بابت ءَ سرجمیں استاداں پہ جوانی ءَ گپ جت و ایدگہ استاد کایاں گپ جناں۔ ما چہ دیریں راہ یک مزنیں پند بورتگیں راہ بانک زاہدہ رئیسی ءَ وش آتک کنیں، چہ کراچی ءَ آتکا۔ آئی ءِ مہرانی ہزار منت و انچو ایدگہ دوست عزیز استاد عزیز یادینی چہ استان گلستان، بزاں آئی ءَ وتی ماتی زبان ءَ گوں مہر است۔ و ایدگہ انچو مات گوار و ایدگہ استاداں۔ من دیوان ءَ سک گونڈ گراں۔ یک گونڈیں لچہ ءَ گوں کہ استاد کایاں گپ جناں۔ پجار و تئی زانت تئی ماتی زبانیں۔ پجار و تئی زانت تئی ماتی زبانیں۔ پلگار ریز تئی جند ءِ نشانیں۔ تئی بندری واہش تئی زانش ءِ ہمراہ۔ تئی بندری واہش تئی زانش ءِ ہمراہ۔ تئی مادر ءِ شیر انت ترا راست گوشانیں۔ گٹگیر کتا دژمن ءِ زیادہیں زوراں۔ گٹگیر کتا دژمن ءِ زیادہیں زوراں، داں پگر مشنگاں ہمے کشک روانیں۔ امیت ءِ چراگانی تہا انچو بلاں بو۔ امیت ءِ چراگانی تہا انچو بلاں بو، تئی ماتی زبان انت، تئی مات ءِ گوشانیں۔ گالانی وطن دوست سلاہ بند ءَ مہ کلکاں۔ گالانی وطن دوست سلاہ بند ءَ مہ کلکاں، ہرپانی شناسا وتی ارواہ ءَ دیانیں۔ و چمانی خماریں کہ منی گند چو کوراں۔ چمانی خماریں کہ منی گند چو کوراں، کچ ءَ چتو کشیت تئی جند ءِ گمانیں۔ و رہچار سباہانی گل و ساجدیں لبزاں۔ رہچار سباہانی گل و ساجدیں لبزاں، گفتارانی باطن ءَ نرم نرم ءَ ورانیں۔ و پجار و تئی زانت تئی ماتی زبانیں، پلگار و بپاریز تئی جند ءِ نشانیں۔ منتوار شمئے مہرانی، سلامت بات ئے۔